دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. مرحبا بكم والف مرحبا في القناه نتاع غوسيت فاسيل ولادي. اللي مشاركين معايا مرحبا بكم من جديد، وبارك الله فيكم على التعليق ديالكم. واللي مازال ما يشترك مرحبا والف مرحبا بكم في القناه ديالنا كاملين. يعني فيها لي غوسيت كيكونوا ساهلين، ونتمنى تشاركوا في هذه القناه ديالي. ومرحبا بكم والف مرحبا، يعني اللي بغى يشارك مرحبا والف مرحبا. اليوم غادي نقدموا واحد الوصفه نتاع العيشه اللي كتكون سهله. يعني واحد البلونط بولي غادي يكون في لا شابلور، وغتشوفوا الطريقه. Bonsoir les filles, j'espère que vous allez bien. Merci d'être parmi nous d'ailleurs, parmi nous. Donc pour vos commentaires, merci beaucoup, ça me fait chaud au cœur. Bienvenue sur Recette Facile Mouladi. Pour celles qui ne sont toujours pas abonnées, bienvenue sur ma chaîne. Soyez les bienvenus. Donc c'est une chaîne de recettes assez facile. Donc moi je suis pas spécialement que recettes marocaines, je fais un peu de tout. Donc dès que je vois quelque chose qui une recette facile, pas assez compliquée, donc je vous la propose. Ce soir, nous allons préparer quelque chose de facile. Donc ça va être un poulet, le blanc de poulet pané. Donc je vous montre en détail ce qu'il me faut. دونك هاد العشيه ان شاء الله غادي نوجدوا الدجاج اللي غادي يكون باني، اللي غادي يكون بلا شابلور بهذا الشكل. في هاد العمايد اللي كيكونوا هكا. دونك ça va être un poulet dans les bâtons comme ceci et ça va être un poulet pané. Donc je vous demande de bien vouloir suivre les consignes. دونك voilà. في الاول عندي الدجاج، يعني الدجاج اللي قطعته هكا شرائح طوال، ودرت فيه غير الكمون وشويه الثومه وشويه زيت الزيتون. Donc j'ai découpé le poulet comme ceci, comme vous voyez, et puis je mets juste un peu de cumin, une gousse d'ail et un peu d'huile d'olive. Je fais revenir mon blanc de poulet, voilà, juste un peu. غادي ندوز، يعني غادي نقليه شويه يدخل فيه داك الكمون وديك الثومه وزيت الزيتون، نقليه ونخليه على طرف. Donc je vais faire donc mon blanc de poulet, je vais le faire revenir un peu, et puis je le laisse refroidir de côté en premier lieu. En deuxième, donc pour la deuxième chose, je vais faire une pâte. Donc une sorte de pâte. Donc moi j'ai le mini hachoir que j'ai acheté aujourd'hui. D'ailleurs je l'ai testé et il est parfait. C'est un mini hachoir. Il fait hachoir, il fait en même temps, on peut faire monter les blancs de neige que j'ai acheté pas cher. Et le magasin, j'ai oublié le nom du magasin. Bon, je vous dirai ça plus tard. Là pour la farce. Non, pas pour la farce, pour la pâte il me faut un verre de farine. هنا لا باط عندي واحد الكاس ديال الفارينه فيها شويه الملحه. دونك لا جو فيرس ديريكتومون في هاد لو ميني اشوار اللي شريته جربته. درت فيه يعني طحنوا فيه، ديروا به البصله، تقطعوها، الفلفل، اي حاجه. دونك درت هنايا الفارينه وشويه الملحه. غادي ندير شويه الخماره تاع العجين. دونك là je vais mettre à peu près une demi-cuillère de levure maison et de l'eau tiède. وغادي ندير شويه الماء، يعني نخدم هاد العجينه ديالي. غتجي بحال لاباط نتاع لي كريب زعما. غادي درت فيها يعني غير الملحه والخماره والفرينه عادي، وغادي ندورها ونخليها تخمر. هادي نديرها العجين، خصني نسدها مزيان،
يعني هاد الاله راها زينه. انا كنت قلت شفت الثمن تاعها ماشي قلت ما حاش غادي دير شي حاجه، ساعه جربتها ومليحه. فوالا غادي تبقاو ديروا هكا. عندها واحد لا فاصون تبلع. يعني عاد اليوم شريتها وراني نجربها معكم. انا جربتها غادي نخمر ندير كاع حد نجربها معكم نقرب لكم شويه. نقرب لكم باش تبان لكم. يعني هاد الاله راها عجيبه، يعني تاع اليد، يعني باليد. انا هكا جبدو كما راكم تشوفوا معايا. عندك الخليط اللي درت الماء يدور بالفارينه ولا لوفور والماء. عندها هاد الخيط تجبدو هكا وهي تخدم لكم اي فولي خيط ولا اي حاجه. فوالا كما راكم تشوفوا. يعني تخدمت لاباط ديالي وغادي نخليها تخمر سهله. يعني هاد الاله هي اللي شريتها اليوم ب ستوكوماني. فوالا المغازا كنت نفكر كي سميت المغازا، واحد السونتر كوميرسيال اللي عاد يلاه داروه جديد. شريت هاد الاله اليوم وجربتها. يعني جربتها درت فيها البصله ودرت الحر وداكشي الفلفل فيها وقطعته مزيان. وعندها هاد اللعيبه ديالها اللي كتكون هكا دايرينها على حساب لي كريب ولا لي بلون نيج. يعني تطلع لكم شي كريمه ولا شي بيض. نحطها هنا اللي كما راكم تشوفوا. وماشي غاليه. نوري لكم لابوط ديالها اللي بغات تشريها. هي هكا ميني اشوار. هذه يدوي دير 4.99 5 اورو. يعني 5000 فرنك. كما راكم تشوفوا هكا تباع في ستوكوماني المغازه اللي داروها جديده. فيها هاد الاشواع عنده 5 تاع لي لام 5 لام. وعندك هذا لو فوي هكا. و فرانشمون زينه. يعني جربتها اليوم عجبت لي و ماشي غاليه. يعني هذا الشيء بلا ما تجبد الروبو ديالك الكبير ديرو غير في هذه. المهم نخليوها على جنب ونكملوا الوصفه ديالنا. Donc comme je disais, j'ai acheté un mini hachoir chez à Stocomanie à 4,99 €. Au départ, je pensais que ça allait pas faire l'affaire, mais en fin de compte, il est pas mal. Hein. Donc pour le prix, franchement, c'est pas mal. Donc comme je vous disais, bah si vous voulez acheter, à Stocomanie, ils sont à 5 €, 4,99 €. Donc voilà, je vais mettre ma pâte pour ma farce. Je la mets de côté, je la laisse monter doucement. نخليها تخمر على جنب كيما شفتوا لاباط ديالي ها هي. غنخليها تخمر وغادي ندير هاد الدجاج ديالي تقلى. غادي نقلي هاد الدجاج هكا. درت فيه الكمون والثومه وزيت الزيتون وغادي نولي معكم باذن الله. كما راكم تشوفوا معايا اللحم ديالي اللي طيبته على هذا الشكل. يعني قليته غير مع الملح والكمون وشويه شويه الثومه غير هكا شحرته. راه خليته برد. وعندي الفرماج. Donc ma viande est prête. J'ai du fromage comme ceci, mais vous pouvez prendre n'importe quelle sorte de fromage. Là j'ai de la chapelure. هنا عندي لا شابلور. وهنا داك الدقيق اللي كنت درتو يخمر. يعني راه مو هكا كنت بديت ولكن كنت يعني نسيت باش نفيلمي. دونك اون فوا نعاود معكم واحد. يعني تشدوا هذا العمود هكا. prenez un bâton vous faites rentrer votre morceau de poulet. تدخلوا هذاك الدجاج ديالكم هكا على هذا الشكل وتشدوا واحد الفرماج. انا عندي هذا النوع تاع الفرماج. تقدروا ديروا اي نوع عندكم بحال هكا. تقدروا تصاوبوه هكا. يعني تزيروا عليه هكا باش يدخل يزير معاه داك اللحم هكا.
هذا شويه هذا الفرماج يعني ما صاوبوه هكا. دونك vous faites faut que le fromage tienne sur la viande. Voilà, une fois que c'est comme ceci, vous prenez, vous faites, vous le plongez dans la farine, enfin la pâte qu'on avait préparée. ديروها بديك la pâte اللي كنا وجدنا وتهزوها وديروها في la chapelure كيما راكم تشوفوا. Et une fois que vous l'avez mis dans la pâte, ensuite vous la passez à la chapelure. Voilà. Vous passez dans la pâte comme ceci. Ensuite dans la chapelure. غنستمر على هذا الشكل هذا الشيء حتى نكمل الكميه ديالي كامله ونولي معكم. كتشوفوا معايا كملت الكميه ديالي كما وريت لكم. يعني ندخلوه في الدقيق وتعاودوا يعني ديروا له الفرماج، ديروه في الدقيق وديروه في لا شابلور كيجي على هذا الشكل. دونك comme vous voyez une fois fini, donc ça fait ça. Je les mets dans un bâton. Donc vous mettez votre blanc de poulet, ensuite le fromage. Vous plongez dans la pâte qu'on a préparée et ensuite dans la chapelure. Et là je vais les mettre à frire. Donc درك يعني صافي كي كملت الكميه ديالي درت زيت تقله حاميه سخونه وغادي نقلي فيها يعني هادو غادي نوري لكم طبق نهائي ان شاء الله. دونك فوالا انا عندي الزيت درتها سخنت وغادي نبدي ندير فيها على بركه الله. بسم الله. نقلي فيها هاد لي باطون ديالي كيجي الشكل ديالهم زوين كما راكم تشوفوا معايا. Donc une fois que vous préparez, vous bâtonnez, il faut les faire frire pour que l'huile soit bien chaude pour les frire. Voilà, نستمر على هذا الشيء نقليهم ونولي معكم باذن الله. ودابا نوري لكم طبق نهائي كيكون على هذا الشكل كما راكم تشوفوا معايا. الدجاج ديالي هو هذا كيكون على هذا الشكل هكا محمر ومع داك الفرماج يعطي له واحد اللذه خاصه. كيجي على هذا الشكل كما راكم تشوفوا معايا. نتمنى تعجبكم الوصفه تاع اليوم. وإلا عجبتكم ما تنساوش بارطاجيو لا غوسيت مع العائله والاصدقاء. كنفتح معكم باش تشوفوا كيجي هكا الفرماج كيكون فيه الداخل كيجي طايب وكيجي لذيذ بزاف بزاف. يعني الدراري كيعجبهم بزاف كما راكم تشوفوا. داك الفرماج كيعطي لواحد اللذه خاصه. فوالا نتمنى تعجبكم هاد الوصفه تاع اليوم. الا عجبتكم ما تنساوش ديروا لي لايك وتخليو لي واحد الكومونتير زوين. وبارك الله فيكم على يعني على لي كومونتير ديالكم. ونتمنى تعجبكم هاد الوصفه تاع اليوم. Voilà les filles, donc on arrive à la fin. Donc voilà mon poulet pané sous forme de bâtonnet comme ceci. Donc ce que j'ai préparé pour le dîner avec le fromage. Donc il a un goût très très bon. Donc le fromage lui donne un goût délicieux. N'hésitez pas à l'essayer. Et puis je vous dis à la prochaine vidéo. Bismillah. Et partagez avec vos amis, votre famille, parce que ça vaut le coup de l'essayer, de faire cette recette. Franchement, c'est quelque chose de simple et de très très bon. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous aimez, n'oubliez pas de me laisser un commentaire. Et puis je vous dis bon appétit et merci.